السلام علیکم، شما وش جوڑ برابر، اللہ شمارا وش جوڑ سلامت بکن۔ مرچی ولاگ المکہ ریسٹورنٹ ءِ بارے اور منتوار ما زاول ایڈیٹ کہ اے ویڈیو کتگ داتگ من جن تربت تا آنے اور سجے ویڈیو شاٹ زاول لگتا ہے، لک منتوار۔ اور اے چی بعد اے یک نوکی ریسٹورنٹ پچ بوتا تربت تا اور مطلب ایشی تا تی برتھ ڈے سیلیبریشن جاگہ الگ ہستیں، فیمیلز آنی جاگہ الگ ہستیں، فیملی والانی جاگہ الگ ہستیں، ہر کسی مطلب سپریٹ جاگہ ہم ہستاں اشانی۔ اور پشتا سیر و تفریح واسطہ نندگے واسطہ سکے وشیں جاگہ ہستے۔ اور اے چی بعد گپ زیادہ نہ کنا، پیشی دار شمارا۔ اور اے چی بعد یک گپے امپورٹنٹ ہے، سکے ضروری گپے کہ چینل سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ بکنے، شیئر بکنے، ویڈیو شنگا بکنے، سبسکرائب نہ کنے مطلب دیما نہ ہوتے، سبسکرائب لازمی ہے، سبسکرائب بکنے دیما برو اوڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے المکہ ریسٹورانٹ کہ ما ایشی ءَ ادا جوڑ کتا، من صرف اور صرف یک مقصدے پہ کیچ ءِ عوام ءَ یک تحفہ یا گفٹے۔ ایشی ءَ چی علاوہ بزاں کہ استیں ادا من چو کہ محسوس کتا، ادا انٹرٹینمنٹ ءِ حوالہ، آؤٹنگ ءِ حوالہ ہچ وڑیں چیزے نیستیں۔ تو ہمے خاطرا من ایشی ءَ را مین ایمیٹ ءَ کیچ ویلی ہاؤسنگ اسکیم ءِ تہا پہ کیچ ءِ عوام ءَ یک تحفہ ئے۔ اور ادا گیشتر مردم کاہاں، ایشی ءِ تہا فیسلٹیز ہمیش انت کہ ڈن ءَ نندگ ءِ واسطہ یا ڈائننگ اور آئی ءِ حوالہ ءَ، فیملی ءِ حوالہ ءَ، آؤٹ ڈور، انڈور، دوئیں سہولت موجود ہیں مئے ادا۔ اور بس یک گفٹ ہے جو کہ ما آئی ءَ را کیچ ءِ عوام ءِ واسطہ منی نیمگا چہ یک تحفہ ئے ما آہانا داتگوں، یک تحفہ ئے منی نیمگا چہ کیچ ءِ عوام ءِ واسطہ۔ سلامت بے۔ شمارا ویڈیو وش بیت، شما انجوائے کت اور روے المکہ ریسٹورنٹ ءَ وت اود ٹیسٹ ءَ چارے، باز بہترین اسٹاف ہیں اور باز بہترین طریقے ءَ ریسپانس دیاں۔ ٹیسٹ وش انت، انچو کہ سنگتانی گوشگ ءَ، چہ کہ شما زانے من نہ شتگا اور برو وت بچارے، ٹیسٹ بکنے اور رند ءَ فیڈ بیک بدیے۔ اور چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے، شنگا کنے، ہمچو سبسکرائب خود کرے بکنے، فری ہچ زر نہ لگی شمارا۔